ئۇيغۇر يازغۇچىسى مەھمۇد مۇھەممەدنىڭ تارىخنىڭ كۆزى موللا مۇسا سايرامى ناملىق ئەسىرى. بۇ ئەسەر بىلىقۇت شىركىتىدە ئاۋازغا ئېلىنىپ، بىلىقۇت تورىدا ئاڭلىتىلدى. بالا موللا. مۇزات دەرياسىنىڭ يۇقىرى ئېقىمى، چۆل تاغنىڭ شىمالىي قىرغىقىغا جايلاشقان، ئەتراپى قاتمۇقات تاغلار بىلەن ئورالغان ئورمانلىق، قەدىمىي گۈزەل ماكان باي ناھىيەسىنىڭ باغرىغا يارىشىپ، سايرام رايون تەۋەلىكىدە ئانا قىز يېزىسى دەپ ئاتىلىدىغان بىر بەرىكەتلىك ماكان جىلۋە قىلىپ ياتىدۇ. مىلادىيە 1836-يىلى 8-ئاينىڭ 23-كۈنى ئانا قىز يېزىسىنىڭ توغايلار مەھەللىسىدىكى قىزىل ئۆرۈك، قىزىل سايۋا ئۈزۈملەر مولچىلىق نېمىتى تۆكۈپ تۇرغان بىر مۆتىۋەر ھويلىسىدا ئادەمنىڭ كۆڭلىنى شادلاندۇرىدىغان بىر ھاياتلىق كۈيى ياڭرىدى. ھويلا سۇپىسىدىكى گۈللۈك پالاس ئۈستىدە قۇراق كۆرپىگە بەداشقان قۇرۇپ ئولتۇرغان، چىرايى پاكىز، ۋۇجۇدىدىن قۇۋۋەت ئۇرغۇپ تۇرغان تەقۋادار بىر ئادەم كۆزلىرىنى يۇمۇپ، ئاقمونچاق تەسۋىرنى جىددىيلەشكەندەك تېز-تېز سىيرىغىنىچە توختاۋسىز پىچىرلاپ، ياراتقان ئاللادىن ئاسانلىق ھەم ئاسايىشلىق تىلەيتتى. ئەنە شۇ ھالەتتىمۇ ئۇنىڭ سەل دىڭلەشكەن يوغان قۇلاقلىرى نېرىدىكى ئۆيلەردىن چىقىۋاتقان ھەر بىر تىۋىشقا قادالغان بولۇپ، يىغا ئاۋازى چىقىشى بىلەن ساقاللىق چېھرىسىنى ئېيتقۇسىز بىر شادلىق تېزدىن چۇلغىۋالدى-دە، يەلكىلىرىنى تەۋرىتىپ، «شۈكۈر ئاللا، يەرھەمەكۇللا» دەپ ئالىقانلىرىدا يۈزىنى سىيپىدى. زامانىسىدا خېلى يۇقىرى دىنىي مەلۇماتقا ئىگە بولغانلىقى، بىر قاتار پەزىلەتلىرى تۈپەيلى سايرام رايونى بويىچە ئوقۇمۇشلۇق، ھۆرمەت ۋە ئابرۇيغا ئىگە خەلقپەرۋەر بۇ مۆتىۋەرنىڭ ئىسمى شەرىپى موللا ئەيسا غوجا بىننى موللا ئېزىزخان غوجا بولۇپ، خاسىيەتلىك جامادىيەل ئەۋۋەل ئېيىنىڭ قۇتلۇق كۈنىدە ئۇنىڭ قەلبىگە شۈكۈر ۋە شادىمانلىق سېزىمىنى ئاتا قىلىپ، ئاڭلانغان ھاياتلىق قوڭغۇرىقى يىغا دەل ئۇنىڭ تۇنجى ئوغلى موللا مۇسانىڭ تىرىكلىك ئالىمىگە يوللىغان ئەڭ ئىلىك جاكاسى ئىدى. شۆھرەتلىك قىزىلنىڭ ئۆيلىرىگە ئاشىيان بولغان، باي دىيارىدا دۇنياغا كۆز ئاچقان بۇ بوۋاق كەلگۈسىدىكى ئىستېداتلىق ئۇيغۇر ئالىمى، تارىخچىسى، شۇنداقلا شائىرى موللا مۇسا بىننى موللا ئەيسا غوجا سايرامى ئىدى. چېۋەر باغۋەن ئۆزى تۇتقۇزغان مېۋىلىك كۆچەتلەرگە قانداق مېھىر ۋە ئەجىر سىڭدۈرسە، موللا ئەيسامۇ ھاياتىغا ۋە ئائىلىسىگە چەكسىز يېڭىلىق، خۇشاللىق ئېلىپ كەلگەن ئارزۇلۇق پەرزەنتىنى ئۆز ئىلكىدىكى ئىلىم ۋە پەزىلەت بىلەن بالدۇرراق تەربىيەلەش، يېتىلدۈرۈشكە شۇنچىلىك ئاسقاتتى. تەلىيىگە پەرزەنتىمۇ تېتىك، ھوشيار بولۇپ ئۇلغىيىشقا باشلىدى. ئاتا تەربىيىسى، ئانا ئارمانلىرى گۆدەك موللا مۇسانىڭ ۋۇجۇدىدا يۇمرانلىقىدىن تارتىپلا كۆكلەشكە باشلىدى. بالىنىڭ زېھنى ئوچۇق، تىلى چۈچۈك، ھەرىكەتلىرى راۋان ئىدى. ئۆز يېشىدىكىلەر خىيالىغىمۇ كەلتۈرمىگەن نەرسىلەرگە، ئىشلارغا قىزىقاتتى، سورايتتى، بىلگۈسى كېلەتتى. بۇ ھالدىن موللا ئەيسانىڭ قەلبى ئېيتقۇسىز شادلىققا چۆمەتتى. بالا 6 يېشىدا بولۇپ ئۆتكەن كىچىككىنە بىر ئىش سايرام مەدرىسىنىڭ بۇ مۇدەررىسىنىڭ يادىدىن ئەسلا كۆتۈرۈلمەس ئىدى. موللا ئەيسا بىر قېتىم دەرسخانىدا ھەزرەت نەۋائىنىڭ غارايىبۇ سىغار دىۋانىنى بىر نەقىل تۈپەيلى ئىشلەتمەكچى بولۇپ، ئەتىگەن ئۆيدىن ئۆزى بىلەن بىللە ئېلىپ كەلگەن بىر مۇنچە كىتابلار ئارىسىدىن ئىزدەپ تاپالمايدۇ-دە، ھەيرانلىق ۋە ئەنسىزلىككە چۆمىدۇ. ئارىلىقتا ئۇ مەدرىسىگە يېقىنلا يەردىكى ئۆيىگە چىقىپ، ئاجايىپ بىر ئىشنىڭ ئۈستىگە چۈشىدۇ. كىچىككىنە مۇسا ھېچكىم يوق چەتتىكى ئۆيلەرنىڭ بىرىدە دەرىزە ئالدىدا يۈكۈنۈپ ئولتۇرۇۋېلىپ، دەرىزە تەكچىسىدە ئېچىقلىق قويۇلغان نەۋائى ئەسىرىگە پۈتۈن ۋۇجۇدى بىلەن تىكىلىپ ئولتۇراتتى. بالا 7 ياشقا ئەمدىلا كىرگەن يىلى موللا ئەيسا مۇسۇر ئۆزى مۇدەررىسلىك قىلىۋاتقان سايرام مەدرىسىگە ئوقۇشقا بەردى. چېچەن ئوغلىنىڭ شۇ كۈنكى خۇشلۇقىنى ھېچبىر تەسۋىرلەپ بەرگۈسىز. مېھرىبان ئانىسى تۈجۈپىلەپ تىكىپ بەرگەن كىچىككىنە جىلتا تۈن بويى ئۇنىڭ تەكىيىسىدىن ئورۇن ئېلىپ چىققانىدى. سايرام مەدرىسىنىڭ توپا توزۇپ تۇرغان ھويلىسى، بىر نەچچە بالا قوشقوللاپ تۇتۇۋالغان قىسقا سۈپۈرگىلىرى يەرنى تازىمۇ ئىتتىك، بىر-بىرى بىلەن بەسلەشكەندەك شىپىلدىتىپ سۈپۈرۈپ بارماقتا ئىدى. ئۇلاردىن سەل نېرىدا ئەپلىك پەرىجىسىنىڭ ئۇزۇن پەشلىرىنى بېلىگە قىستۇرغان، كۆزلىرى چاقناپ تۇرغان بالا ئېڭىشىپ، تازىمۇ ئىخلاسى ۋە قولىدىكى يوغان ئىۋرىقتىن يەرگە سۇ ئېلىپ سەپمەكتە ئىدى. ئۇنىڭدىنمۇ نېرىدا بىر نەچچە بالا ئويۇن بىلەن بەنت ئىدى. مۇسۇر، ھەي مۇسۇر، كەل، تەپكۈچ ئوينايمىز! ئويناۋاتقانلاردىن بىرى چۇڭۇلدىدى. سۇ سېپىۋاتقان بالا قەددىنى رۇسلاپ ئۇياققا قارىدى-دە، بېشىنى چايقىدى. كېيىن قولىدىكى ئىۋرىقنى تام تۈۋىگە قويۇپ، چاپىنىنىڭ پەشلىرىنى چۈشۈرگىنىچە ئۇدۇل ساۋاقخانىغا يۈگۈردى. سەل ئۆتمەي ساۋاقخانىدىن نەيدەك ئىنچىكە ئاۋاز، مەشىق ئاۋازى ياڭرىدى. قىيامەت كۈنىگە بىر كۈنى سابا بىلەن بارىمىز! ئۆمۈر دەرياسىنىڭ توختىماس سۈيى شاھنىمۇ، گاداينىمۇ، چوڭنىمۇ، كىچىكنىمۇ ئوخشاش سۈرئەتتە ئۆز قىنىدا ئېقىتىپ بارماقتا ئىدى. ھەش-پەش دېگۈچە توغايلار مەھەللىسىدە قىزىل سايۋا ئۈزۈم يەنە ئۈچ قېتىم پىشىپ تۈگەپ ئۈلگۈردى. موللا ئەيسا يەنە پەرزەنتلىك بولدى. تۇنجى يۈرەك پارىسى موللا مۇسا ئەمدىلىكتە مەھەللىدىكىلەر ۋە ھەمساۋاقلارنىڭ زوقلىنىپ، ئەركىلىتىپ، ئىپتىخارلىنىپ، بالا موللا، موللا ئەبجەتخان دەپ چاقىرىشلىرىغا سازاۋەر، بىلىمدان ۋە تېخىمۇ ئوماق بالا بولۇپ قالغانىدى. ھۆرمەتلىك ئۇستازلىرى ۋە ئەھلى بىلىم ئاتىسىنىڭ تەربىيەلىرى گۆدەك قەلبىگە، ۋۇجۇدىغا شۇ قەدەر ئوڭۇشلۇق سىڭىپ باراتتىكى، بۇ خۇددى ئەجىر قىلغان دېھقاننى كۈزدە سۆيۈندۈرگەن مۇنبەت تۇپراققا ئوخشايتتى. موللا مۇسا بۇ كەملەردە ھەپتىيەكنى ھەمساۋاقلىرىدىن ھەم بالدۇر، ھەم پۇختا ئىگىلەپلا قالماستىن، نەۋائىينىڭ، سوپى ئاللايارنىڭ كۆپ نەزم يازمىلىرىنى يادىغا ئوقۇيالايدىغان دەرىجىگە يەتكەنىدى. بالىنىڭ چاقماق كۆزلىرىگە كىچىكىدىنلا بىر پۈتمەس مول خىيال ئەلەڭگۈسى يوشۇرۇنغانىدى. ئۇنىڭ خىياللىرى كۆپ ئىدى. يول يۈرسىمۇ، تاماق يېسىمۇ، ھەتتا دەرسخانىدىمۇ خىيالغا كېتەتتى. گۆدەكنىڭ يۈرىكىنى جىمىرچان سېزىم، دەردلىك بىر تۇيغۇلارغا بۆلۈپ، كىچىككىنە تۇرۇپلا ئۇنى ھايات، يارىلىش، يوقىلىش ۋە كائىنات سىرلىرىغا مەپتۇن قىلغان بۇ سەۋدا ئۈنۈمسىز قالماس، ئەلۋەتتە. كىچىككىنە موللا مۇسانىڭ يەنە بىر ئالاھىدىلىكى شۇ ئىدىكى، بالا ھە دېمەيلا خۇشخەتنى تولىمۇ چىرايلىق يازىدىغان بولۇپ چىقتى. موللا ئەيسامۇ نۆۋىتىدە زامانىسىدا خۇشخەتچى ئىدى. لېكىن ئۇ ئۆز ئەجرى، ئارزۇسىنىڭ مېۋىسى بولغان تۇنجى ئوغلىنىڭ چىرايلىق ھۆسن خېتىگە ھەر قېتىم قارىغىنىدا، كۆڭلىنى بىر خىل سۆيۈنۈش ۋە مەمنۇنىيەت چۇلغىۋالاتتى. بالا زور ئىشتىياق ۋە قەتئىيلىك بىلەن كىلاسسىكلار غەزەللىرىدىن نەمۇنىلەرنى ئاق سۈت قەغەزگە ھەر خىل نۇسخىلاردا يېزىپ پۈتتۈرگىنىدە، ئاتا بۇ يازمىلارغا گۈلشەندىكى چىرايلىق خۇشپۇراق گۈللەرگە باققاندەك ئۇزاققىچە تاماشا قىلىپ، ماختىنىش ئىلكىدە بۇ كۆچۈرمىلەرنى ئۆينىڭ كۆرۈنەرلىك يەرلىرىگە چاپلاپ قوياتتى. توغايلىقلار ئەسلىدە پات-پاتلا ئۆزلىرى ھاجەت بولۇپ قالغان ھەر خىل سالامنامە، ھۆججەت پۈتۈكلەر توغرىسىدا مۇدەررىس موللا ئەيسانى ئىززەت ۋە قورۇنۇش ئىلكىدە ئىزدەپ كېلىشەتتى. ئەمدىلىكتە ئۇلار بۇ ئېھتىياجلىرى تۈپەيلى زوقلىنىش، ئىشەنچ تۇيغۇلىرى بىلەن بالا موللىنى تاپىدىغان ۋە ئورۇنلانغان ھاجەتلىرىنىڭ ھەقىقىي خۇشاللىقى سۈپىتىدە كىچىككىنە موللا مۇساغا تەشەككۈرلەر بايان قىلىپ، ئۆيلەردە، پاراڭ سورۇنلىرىدا ئۇنىڭ تەرىپىنى قىلىشىدىغان بولدى. 1847-يىلى 9-ئاي. ئەمدىلا 11 ياشقا قەدەم قويغان موللا مۇسا مەدرىسىنىڭ باشلانغۇچ مەلۇماتىنى تولىمۇ نەتىجىلىك ھالدا ئۆز ۋۇجۇدىغا سىڭدۈرۈپ، پەرزەنتىنىڭ ئىلىم يولىدىكى ئىزدىنىشلىرىگە كۆڭلىدە قايىل ۋە خۇشال بولغان ئاتىسىنىڭ يېتەكلىشى بىلەن ئىلىم تەھسىلىنىڭ ئىككىنچى سەپىرىنى باشلىدى. موللا ئەيسا ئوغلى موللا مۇسانى ئەينى زاماندا يەتتە شەھەر بويىچە چوڭ ئوقۇتۇش يۇرتلىرىنىڭ بىرى بولغان قەدىمكى كۇچادىكى ساقساق مەدرىسىگە ئوقۇشقا بەردى. مەزكۇر مەدرىسىدە مەرىپەتپەرۋەر، ئەينى دەۋردىكى ئۇيغۇر ئالىمى موللا ئوسمان ئاخۇنۇم مۇدەررىسلىك قىلىدىغان بولۇپ، بۇ زات موللا ئەيسانىڭ يېقىن بۇرادەرلىرىدىن بىرى ئىدى. ئىلىمگە، تارىخقا ئىشتىياق باغلىغان، خىيالچان، تەپەككۇرى ئوچۇق موللا مۇسا تېز ئارىدىلا موللا ئوسمان ئاخۇنۇمنىڭ دىتىغا يېقىپ قالدى. موللا ئەيسامۇ ھاياتلىقتا ئۆزى ئادا قىلالمىغان ۋە يېتەلمىگەن ئىلىم تەھسىلى ۋە ئىلمىي يۈكسىلىشلەرگە نىسبەتەن زور ئۈمىدىنى، زور ئىشەنچ بىلەن باغلىغان ئىستىقباللىق پەرزەنتىنى كۆڭۈلدىكىدەك ئۇستازغا تاپشۇرغانلىقىدىن تولىمۇ قانائەتلىنىپ، پەيدەك يەڭگىل كەيپىياتتا سايرامغا، ئۆز مۇدەررىسلىكىگە قايتتى ۋە كېيىنكى ۋاقىتلاردا موللا مۇسانىڭ ھەر تەرەپلىمە ئەھۋالىدىن ئۈزۈلدۈرمەي خەۋەر ئېلىپ تۇردى. موللا مۇسا يېڭى ئىلىمگاھى ساقساق مەدرىسىدە تېخىمۇ زور ئىشتىياق ۋە ئىجتىھات بىلەن ئىلىم-پەننىڭ تېخىمۇ يۈكسەك چوققىلىرىغا قونۇش ئۈچۈن قانات كەردى. موللا ئوسمان ئاخۇنۇمنىڭ تەربىيىسىدە ئۇ كۈنلەرنى ئايلارغا، ئايلارنى يىللارغا ئۇلاپ، قۇرئان، ھەدىس، تارىخ، ئەدەبىيات، ئاسترونومىيە، كالېندارچىلىق، گىرامماتىكا، ماتېماتىكا پەنلىرىنى ئوقۇش بىلەن بىللە، ئەرەب، پارس، ئوردۇ تىللىرىنىمۇ ئىجتىھات بىلەن ئۆگىنىپ، تېز ئارىدىلا كۇچا بويىچە شۆھرەت قازىنىپ، كەڭ جامائەتچىلىككە تونۇلدى. بىر قېتىم موللا ئوسمان ئاخۇنۇم شاگىرتىنى ئالاھىدە ھالدا ئۇنىڭ ياتاق ھۇجرىسىغا باشلاپ كىرىپ، موللا مۇسانىڭ ئىلىم تەھسىلى يولىدىكى تىرىشچانلىقلىرىدىن تولىمۇ سۆيۈنگەنلىكىنى ھاياجان بىلەن ئىزھار قىلدى. ئۇنىڭ غايىلىك بۇ شاگىرتى بىلەن ئۇزاق سۆھبەت قۇرۇشى ياش يىگىتنىڭ كېلەچەك ئارزۇلىرى ھەققىدە دېرەكلىگەن ئىدى. بىر تەلەپ، ئىلىم ئەھلى بولۇش سۈپىتى بىلەن، ئوغلۇم، سىزنى ئەڭ قىزىقتۇرىدىغىنى، يەنى زوقى مەيلىڭىزنى ئۆزىگە ئەڭ تارتىدىغىنى نېمىدۇر؟ موللا مۇسانىڭ چاقناپ تۇرغان، ئەمما خىيالچان كۆزلىرى ئاتا سۈپەتلىك بۇ بىلىمدار ئۇستازىغا ھۆرمەت ۋە ئەيمىنىش بىلەن تىكىلدى. يەرگە يېنىغىلا قاتار دەستىلەنگەن كونا مۇقاۋىلىق كىتابلار ئارىسىدىن بىرنى ئىختىيارسىز ھالدا سۇغۇرۇپ ئالدى ۋە مېھرى بىلەن بۇ كەڭ كىتابنىڭ مۇقاۋىسىنى سىلىدى. موللا ئوسمان ئاخۇنۇم يىگىتنىڭ قولىدىكى قىسسەسۇل ئەنبىيا كىتابىغا قارىدى-يۇ، ھەممىنى چۈشەندى. يىگىت دەرس ئارىلىقلىرىدا ھەمىشە تارىخ ۋە تارىخىي قىسسەلەر، تارىخىي زاتلار توغرىسىدا تولا سوئال سورايتتى. تارىختىن خەۋەردار بولماق تولىمۇ ساۋابلىق ئىش، ئوغلۇم. دېدى موللا ئوسمان ئاخۇنۇم ئىلىم-ھېكمەت بىلەن تولغان قاردەك ئاق سەللىلىك بېشىنى ۋەزمىن لىڭشىتىپ. ۋەللاھۇ ئەلەم، ئۆزىنى بىلمىگەن ئۆزگىنىمۇ بىلمەيدۇ. تارىختىن خەۋەردار بولۇش ئىستىكى بىلەن چەكلىنىپ قالماستىن، ئۆز دىيارى، ئۆز مىللىتىنىڭ تارىخى خۇسۇسىدا ئىلمىي ئىزدىنىشلەر بىلەن مەشغۇل بولماقنى ئىستىمەك بولسا، تېخىمۇ ئۇلۇغ ئىشتۇر. مۇبادا سىزدە بۇ ماۋزۇدا ئەجىر ئەتمەككە ئىشتىياق ۋە ئىستەك بولسا، كەمىنە ئۇستازىڭىز ھەم كۆرمىسىڭىز، ئەلھەمدۇلىللا، قولدىن كەلگەن خۇسۇمىتىمنى ئايىماسمەن. ۋە ھەم مۇبادا ئاللا تائالا سىزنى شۇ خەيرلىك ئەمگەككە مەقبۇل كۆرۈپ، كۈنلەرنىڭ بىرىدە تارىخىي سەھىپىلىرىمىزنىڭ ئاق ۋاراقلىرىنى زىننەتلەشكە تۇتۇش قىلىپ قالسىڭىز، ھەزرەت مىرزا مۇھەممەد ھەيدەر، شاھ مەھمۇد چۇراز، قەشقەرىلەرنىڭ روھى سىزنى يار قىلغاي. ئۇستازنىڭ پاساھەتلىك ھەمدە كۆيۈمچان سۆزلىرى رېئاللىق ئالىمىگە ئەمدىلا سوئاللىق كۆزلىرى بىلەن بېقىپ، ھايات سىرلىرىنى تەكتىدىن قېزىش ئىستىكىگە ھاياجانلىق شېئىرىي تۇيغۇلار بىلەن بېرىلىۋاتقان يىگىتكە چەكسىز ئىلھام ۋە سۆيۈنۈش ئاتا قىلدى. ئۇ ئۇستازىنىڭ ھېسسىياتلىق ئۇزۇن سۆزلىرى ئاخىرلاشقاندا، جاۋاب ۋە رەھمەت ئورنىدا چەبدەسلىك بىلەن ئورنىدىن ئىرغىپ تۇرۇپ كەتتى. ئۇستاز مېھرى بىلەن ئۇنى قوش قوللاپ شەرەتلىگىنىچە ئورنىدا ياندۇرۇپ ئولتۇرغۇزدى ۋە يېنىدا تۇرغان كىتاب دەستىسىدىن يەنە بىر كىتابنى، نەۋائىنىڭ چاھار دىۋانىنى ئالدى. شۇ نەرسە نەزىرىڭىزدىن ساقىت بولمىسۇنكى، ئوغلۇم، تارىخ بىلەن شېئىرىيەت چىداملىق، پەرۋازكار بىر قۇشنىڭ ئىككى قانىتىدۇر. بۇ ئىككىسى بىر-بىرىنى تولۇقلايدۇ ۋە ئۆزئارا ھەمدەملىشىدۇ. يۇقىرىدا مەن مۇبارەك ناملىرىنى زىكىر قىلغان بىر نەچچە زات دەل شۇ ئىككى قاناتقا ئىگە لاچىنلاردىن بىرى ئىدىكى، ئۇلارنىڭ ئىلىم ئاسمىنىدىكى پەرۋازى سىزگە سىر ئەمەس. قولۇمدىكى بۇ ئالەمشۇمۇل دەستۇرنىڭ مۇئەللىپى مەن ھەم سىزنىڭ بۈيۈك ئۇستازى بولمىش ھەزرەت ئەلىشىر نەۋائىمۇ مەن ئېيتقان ئاشۇ زەبەردەس ئىككى قاناتقا ئىگە جەسۇر بۈركۈتتۇر. موللا مۇسا ئۇستازىنىڭ ئاغزىغا مەپتۇنلارچە تىكىلىپ قاراپلا قالغانىدى. ئويچان كۆزلىرىدە ھېسسىيات ئۇچقۇنلىرى چاقناپ تۇراتتى. كەمىنەدىن خۇلاسە كالام شۇدۇركى، سىز ھەممىدىن كۆپرەك ئۇستاز نەۋائىدىن ئۆگىنىڭ ھەم تارىخچى ھەم شائىر بولۇڭ. سىزدە شائىرانە تۇيغۇلار كەمچىل ئەمەس. ئىنشائاللا، بەس ساۋاب. موللا ئوسمان ئاخۇنۇم گېپىنى شۇنداق تۈگەتتى-دە، دۇئاغا قول كۆتۈردى. مەرىپەتلىك ئۇستازىنىڭ ئاتا يوللۇق نەسىھەتلىرى ياش موللا مۇسانى نەچچە كۈنگىچە ئۇيقۇدىن بىدار قىلىۋەتتى. ئاڭلاۋاتقىنىڭلار بېلىققۇت تورىدىن ئاڭلىتىلىۋاتقان ئاۋازلىق ئەسەرلەر سەھىپىسى. سودىگەرنى ئەدەپلەش. ئەينى چاغدىكى ھەرقانداق مەدرىسە، ھەرقانداق بىلىم يۇرتلىرىدىكى تالىپ ئىنىملار، خەلپەتلەرنىڭ تۇرمۇش، مەئىشەت قىيىنچىلىقلىرى ئۇلارنىڭ بىلىم ئىزدەش يولىدىكى ئەڭ زور توسالغۇ بولۇپ، كۇچا دىيارىدىكى ساقساق مەدرىسىدىكى تالىپلارنىڭ ئەھۋالىمۇ بۇنىڭدىن مۇستەسنا ئەمەس ئىدى. ئەينى زاماندا كۇچادىكى ئەمگەكچى خەلق ئاممىسىنىڭ تۇرمۇش روزىغارى ئىنتايىن مۈشكۈلچىلىكتە ئۆتۈپلا قالماي، بەلكى ئىلىم ئەھلىنىڭ ھال-كۈنىمۇ ئوخشاشلا سېرىقتال ھالەتتە ئىدى. موللا ئوسمان ئاخۇنۇم ھەر تەرەپلىمە ئىلىمدە كامالەتكە يەتكەن ئىلغار پىكىرلىك خەلقپەرۋەر زات بولۇش بىلەن بىللە، كۈندىلىك تۇرمۇشتا باياشات ئائىلىگە ئىگە ئەمەس ئىدى. ئۇ ھەر دائىم موللا مۇسا قاتارلىق ئۆز شاگىرتلىرىغا قانائەتنى، موھتاجلىقتا ئۆمۈر سۈرۈشنىڭ ئىككىنچى ئىبادەت ئىكەنلىكىنى تەكىتلەيتتى. ساقساق مەدرىسىدىكى تالىپلارنىڭ غۇربەتچىلىكتە ئۆتكۈزگەن تۇرمۇشى ئۇلارنىڭ تىرىشچانلىق بىلەن ئىلىم-بىلىم ئۆگىنىشكە توسالغۇ بولالمايتتى. بۇ جەھەتتە بولۇپمۇ موللا مۇسا مۇشۇنداق ئىدى. بىر تەرەپتىن ئۇ ئاتىسى موللا ئەيسانى، ئەزىز ئانىسىنى تولىمۇ ئايايتتى. كېيىنكى يىللاردا موللا ئەيسا ئائىلىسى جان سانى كۆپ بىر ئائىلىگە ئايلانغان. مېھرىبان، قۇۋۋەتلىك ئاتا بولسا ئەمدىلىكتە كۈچىدىن بارا-بارا سولغان. ھويلىسىدىكى قىزىل ئۆرۈك، قىزىل سايۋا ئۈزۈملەرمۇ ئەمدىلىكتە ئىلگىرىكىدەك مېۋىلەر بەرمەس بولۇپ قالغانىدى. زېرەك ھەم كۆيۈمچان موللا مۇسا ئائىلىسىگە ئارتۇقچە يۈك ئارتىشنى ئەسلا خالىمايتتى. كېيىنكى ۋاقىتلاردا موللا مۇسا غەنىيمەت ياشلىق مەزگىلى، مەدرىسىدىكى تالىپلىق ئىمكانىيىتىدىن پايدىلىنىپ، ئەتراپلىق، كۆپرەك بىلىم ئىگىلىۋېلىش، ئۇستازىنىڭ ئۇنتۇلماس نەسىھىتى بىلەن ئىككى قاناتلىق قۇشقا ئايلىنىش ئىزگۇ ئىستىكىدە، شۇ زاماندا كۇچادىكى داڭلىق موللا سانالغان ئاللايار ئاخۇنۇمدىنمۇ دەرس ئېلىپ يۈرەتتى. ئوغلىنىڭ ئىلىم يولىدىكى ماتانتىدىن سۆيۈنگەن ۋە قوش قوللاپ-قۇۋۋەتلىگەن موللا ئەيسا ئۆزى يېمەي-ئىچمەي، پەرزەنتلىرىنى ئاچ توق قويۇپ بولسىمۇ، موللا مۇساغا ئىلىم بېرىۋاتقان موللا ئوسمان ئاخۇنۇم، موللا ئاللايارلارنىڭ ئۇستازلىق ھەققىنى ۋاقتى قەرەلىدە ئىمكانچە تولۇق يەتكۈزۈپ بېرىپ تۇراتتى. موللا مۇسا موللا ئەيسا ئائىلىسىنىڭ شۆھرىتى، ماختىنىشى ئىدى. دەرۋەقە، موللا مۇسانىڭ سايرام توغايلار مەھەللىسىدە قالغان ئاتا-ئانىسى، خۇسۇسەن، ئىسلام ئاخۇن، قاسىم ئېلاخۇن قاتارلىق قېرىنداشلىرى ئۆز يۇرتلىرىدىن چىقماي، تېرىقچىلىق ۋە كۈندىلىك ئاددىي مەئىشەتلەر بىلەن شۇغۇللىنىپ ئۆتكەن ئاددىي، ئاق كۆڭۈل ئادەملەر بولۇپ، ئۇلارنىڭ ھەممىسى، شۇ جۈملىدىن بۆلەك يېقىن يۇرتلۇقلار، مەھەللىداشلار موللا مۇسا بىلەن پەخىرلىنەتتى ۋە ئۇنىڭ تېخىمۇ بۈيۈك شوتىلارغا ئاياغ بېسىشىنى چىن دىللار بىلەن ئاللادىن تىلەيتتى. موللا مۇسانىڭ ساقساق مەدرىسىدە جاپالىق ئىلىم تەھسىل قىلغان يىللىرىنى بىلىمگە موھتاجلىق، تۇرمۇش مەئىشەتلىرىگە قانائەتچانلىق پەزىلىتى بىلەن جاپاغا چىداپ ئۆتكۈزدى. تالىپلىق سۈپىتى بىلەن ئۇ دەرسلەردىن سىرت ھەر خىل جىسمانىي ئەمگەكلەرگە قول ئۇرۇپ تۇراتتى. مەدرىسىنىڭ ھەر خىل تازىلىق سېلىقلىرى، ئۇستازلىرىنىڭ ئىش كۈچلىرىدىن باشقا تۇرمۇش غۇربەتچىلىكىنى يېڭىش ئۈچۈن ئارىلاپ، بولۇپمۇ جۈمە كۈنلىرى چۈشتىن كېيىن رەستىگە چىقىپ، قارا كۈچىنى ئىشقا سېلىپ، ئاز-تولا نان پۇلى، كىتاب پۇلى تېپىشقا توغرا كېلەتتى. خەلپەتلىك مەزگىللىرىدىلا ئىلىم خۇمارلىقى ۋە ئۆتكۈرلۈكى بىلەن كۇچا دائىرىسىدە شۆھرىتى چىققان موللا مۇسا بۇ نام-شۆھرەتلەر تۈپەيلى جىسمانىي ئەمگەك قىلىپ، ئۆز تۇرمۇشىنى قامداشنى زادىلا ئېغىر ۋە نومۇس كۆرمەس ئىدى. موللا مۇسا ساقساق مەدرىسىدە ئوقۇۋاتقان مەزگىللەردە مۇنداق بىر ئىش بولۇپ ئۆتتى ۋە بۇ ۋەقە ئۇنىڭ نامىنىڭ تېخىمۇ شۆھرەت تېپىپ، جامائەتچىلىككە تونۇلۇشىغا يەنە بىر سەۋەب بولۇپ قالدى. ئەينى زاماندا جەمئىيەتتىكى قول ئىلكىدە بارلاردىن بەزىلىرى ساۋاب تېپىش ئۈچۈن، يەنە بەزىلىرى ھەر خىل مۇددىئالار بىلەن مەدرىسە تالىپلىرىغا ئازدۇر-كۆپتۇر پۇل-پۈچەك، كىيىم-كېچەك سەدىقە قىلىپ تۇراتتى. بىر قېتىم كۇچا دائىرىسىدە خېلى نامى بار بىر سودىگەر ساقساق مەدرىسىگە كېلىپ، تالىپلارغا ئاز-تولا سەدىقە تارقاتتى. دەل شۇ كۈنى موللا مۇسا بىر زۆرۈرىيەت تۈپەيلى كۇچادا يوق ئىدى. مەدرىسىدە بار بولغان تالىپلار بولۇشۇپ-تالىشىپ سەدىقىنى بۆلۈشۈۋالدى ۋە تەكەببۇر سودىگەرنىڭ ھەققى ھۆرمىتىگە دۇئالار قىلىشتى. ئىش-كۈچلىرىنى پۈتتۈرگەن موللا مۇسا ئىككى-ئۈچ كۈندىن كېيىن مەدرىسىگە قايتىپ كەلدى. ساۋاقداشلىرى ئۇنىڭغا ئۇ يوق چاغدا بولغان ئىشنى، سودىگەرنىڭ خەير-ئېھسان تارقاتقانلىقىنى ئېيتىپ بېرىشتى. شۇ كۈنلەردە مەدرىسىدىكى تالىپلار ئومۇميۈزلۈك قىيىنچىلىق مەزگىلىدە تۇرۇۋاتقان بولۇپ، موللا مۇسامۇ دەل قورساق كويىدا سىرتقا چىقىپ، نەتىجىسىز يېنىپ كەلگەن ئىدى. ساۋاقداش تالىپلار ئۇنىڭ بۇ ئەھۋالىنى بىلگەچكە، موللا مۇسانى بايىقى خەيرچىنى ئىزدەپ بېرىپ بېقىشقا سۈيلەپ، سودىگەرگە ئەھۋالنى ئېيتىپ، ئاز بولسىمۇ بىرەر نەرسە بەرسە، تۇرمۇشىغا سەرپ ئېتىشنى تەۋسىيە قىلىشتى. تەڭ قىسلىقتا ئۇزاق گۆلەڭگۈچ تۇتقان موللا مۇسا ئاخىر تالىپ بۇرادەرلىرىنىڭ زورىدىن سودىگەرنىڭ قېشىغا بېرىپ ئەھۋال ئېيتىپ بېقىشنى قارار قىلدى. نەچچە كۈن ئىلگىرى خەير-ئېھسان ئالغان سودىگەرنىڭ تۇرار جايىنى بىلىدىغان بىر يېقىن ساۋاقدىشى ئۇنىڭغا ھەمراھ بولدى. ئىككى خەلپەت بىر نەچچە كوچىلارنى ئەگىپ ئۆتۈپ، بىر مەھەللىدىكى خېلىلا ھەشەمەتلىك بىر قورۇغا كىرىپ باردى. خىزمەتكار ئىككى ياش موللىنىڭ مۇددىئاسىنى ئۇققاندىن كېيىن، ئۇلارنى خوجايىننىڭ قېشىغا باشلاپ كىردى. ئىرانىي گىلەم ئۈستىدە ئېغىناپ ياتقان سودىگەر ئىككى نامرات تالىپنى كۆرۈپ تىكلەندى-دە، ئۇلارنىڭ سالىمىنى باش قىمىردىتىپ ئېلىپ، موللا مۇساغا ئېرىنچەكلىك بىلەن قارىدى. ھە، كىرىڭ خەلپەت، بۇ ياققا كەپ قاپسىز. بىرەر ئىشقا كەلگەنمىدىڭىز؟ دەپ سورىدى. سودىگەرنىڭ تۇرقىنى كۆرۈپ، ئۆزىنىڭ تالىپلارنىڭ زورى بىلەن كېلىپ قالغىنىغا ئاللىقاچان پۇشايمان قىلىپ بولغان يۈزى تۆۋەن موللا مۇسا ئامالسىز دۇدۇقلاپ، تەرلەپ پىشىپ، كېلىش مۇددىئاسىنى بايان قىلدى. بىر پەس سۈكۈتتىن كېيىن سودىگەر مەسخىرىلىك ئاۋازدا كۈلۈپ كەتتى-دە، كۆرەڭلىك بىلەن: بېرىدىغان سەدىقىمىز تۈگەپ كەتتى. سىز كېچىكىپ قاپسىز. كېلەر يىلى كېلىڭ، ھە؟ دېدى-دە، كېلەڭسىز بەستىنى گىلەمگە تاشلىدى. خورلۇقتىن دىلى قاتتىق ئازار يېگەن موللا مۇسانىڭ كۆزىگە ئوت تىقىلغاندەك بولدى. ھەمراھىنى ئارقىدا قالدۇرۇپ، ئۇچقاندەك تېزلىكتە كوچىغا چىقتى. ئەقىللىق، ئىستىقباللىق ساۋاقدىشى ئۈچۈن تەڭلا غەزەپلەنگەن ھېلىقى تالىپ بالىمۇ قەدىمىنى ئىتتىكلىتىپ، موللا مۇساغا يېتىشتى-دە، ئۇنىڭغا نېمىلەرنىدۇر دەپ تەسەللى بەردى. موللا مۇسا بولسا ھامان ئۈن چىقمايتتى. كاللىسىدا پىكىرلەر ۋاژىلداپ قاينايتتى. ھەمراھى شۇ ھالەتتە ئۇنىڭ ئېغىزىدىن چىققان مۇنۇ مىسرانى ئاڭلاپ قالدى. نېچۈن شۇنچە سېنىڭ ئەلگە ئازارىڭ، ۋەنە تۈپەيلى ئىدۇر ئىپتىخارىڭ. موللا مۇسا شۇ ماڭغىنىچە مەدرىسە ياققىغىمۇ بۇرۇلمىدى. ئۇدۇل بازار تەرەپكە يول ئالدى. مېڭىپ-مېڭىپ بىر دۇكان ئالدىدا توختىدى. يېڭىنى ئاختۇرۇپ بىر نەچچە پارچە يارماق چىقاردى-دە، دۇكانغا كىرىپ ئىككى تاختا سامان قەغەزنى سېتىۋالدى. شۇندىلا ئۇنىڭ كەيپى بىر ئاز ئىزىغا چۈشكەندەك بولدى-دە، يېنىدىكى ھەمراھىغا: قايتايلى! دېدى. ئەتىسى كۇچا بازىرىنىڭ ئەڭ قىزىيدىغان يېرى بىردىنلا تېخىمۇ قايناپ كەتتى. ئۆتكەن-كەچكەن يولۇچىلار تۇرمۇش غېمىدە ماللىرىنى كۆتۈرۈپ سىرتقا چىققان باققاللار، ناۋايلار، چاقچىلار، ئەسكى-تۈسكىچىلەر، ئاتلىرىنى يورغىلىتىپ رەستىدىن بىپەرۋا ئۆتۈپ كېتىپ بارغان بايۋەچچىلەر، چۈمبەللىك مەزلۇملار، ھەيۋىچان ياساۋۇللار، گېدەيگەن بايلار، ھەممىسىلا رەستىنىڭ كۆزگە كۆرۈنەرلىك يېرىگە چاپلاپ قويۇلغان ئىدى. سامان قەغەزگە ئادەم قاراپ ئولتۇرغۇدەك خۇشخەت بىلەن يېزىلغان، تىلى ئاجايىپ ئۆتكۈر ھەجۋىيسى قىيامىغا يەتكەن نەزمىنى ئوقۇشۇۋاتاتتى. خەت تونۇمايدىغانلارغا باشقىلار ئوقۇپ بېرىشەتتى. قاقاقلاپ يوتىلىرىغا، مەيدىلىرىگە شاقىلدىتىپ ئۇرۇشۇپ كۈلۈشەتتى. كىملەردۇر سامان قەغەزلەرنى قاتلاپ تىزلىرىغا، بىراۋنىڭ دۈمبىلىرىگە قويۇۋېلىپ نەزمىنى كۆچۈرۈشەتتى. كۆرەڭ سودىگەرلەرنىڭ رەزىللىكىنى ئاجايىپ ئۇستىلىق بىلەن سۆككەن بۇ غەزەلنىڭ داڭقى شۇ كۈنىلا يىراق-يىراقلارغا، مەھەللە-مەھەللىلەرگە تارقالدى. ئېغىزلاردا كۈنلەر يادلىنىپ يۈردى. ئىككى كۈندىن كېيىن چىرايىنىڭ خۇنى يوقالغان، ئىرانىي گىلەمگە يانپاشلىغان چاغدىكى كۆرەڭلىكىدىن قىلچە ئەسەر قالمىغان ھېلىقى باي سودىگەر مۇشۇ ھەپتە ئىچىدە ئىككىنچى قېتىم ساقساق مەدرىسىنىڭ دەرۋازىدىن كىرىپ كەلدى. ئۇنىڭ ئارقىسىدىنلا ئىككى خىزمەتكار يوغان پەتنۇسقا لىق سوۋغا-سالام تىزىپ، كۆتۈرگەن پېتى يورغىلاپ كېلىۋاتاتتى. بىرسى ھۇجرىنىڭ ئىشىكىنى قېقىپ، موللا مۇسانىڭ ئىسمىنى ئاتاپ چاقىردى. چۈشلۈك ئارامىنى ئېلىۋاتقان موللا مۇسا چالا ئۇيقۇدىن تۇرۇپ، ھۇجرا ئىشىكىنى ئاچتى. تاشقىرىدا بىرمۇنچە ئادەملەرنىڭ ھەمراھلىقىدا ھېلىقى سودىگەر تۇراتتى. ئۇ موللا مۇسانى كۆرۈپلا قول باغلاپ ياردەك ئېگىلدى. غوجام، مېنى ئەپۇ قىلىۋەتكەن بولسىلا! كېچە خىياللىرى تاڭ شەپىقىدەك بارغانسېرى يورۇپ كېلىۋاتقان ئەمدىلا 17 ياشنىڭ قارىسىنى ئالغان موللا مۇسا قاتتىق سامان تەكىيىنىڭ ئۈستىگە ئالىقانلىرىنى، ئۇنىڭ ئۈستىگە بېشىنى قويغىنىچە قاراڭغۇ تورۇسقا تىكىلىپ يېتىپ، بىر-بىرىدىن يورۇق پىكىرلەرنى سۈرمەكتە ئىدى. بىراۋنىڭ ئالدىغا تەمە بىلەن بېرىشىم ئەڭ تۇنجى ھەم ئەڭ ئاخىرقى قېتىم بولسۇن. ئۇستازىمنىڭ سۆزى توغرا. ئىلىم كۆكىدە قانات قېقىش ئۈچۈن مۇستەھكەم قوش قانات بولمىقى لازىم. بۇ يولدا تەھسىلنى كۈچەيتىپ، تەپەككۇرنى ئاشۇرۇپ، مىرزا مۇھەممەد ھەيدەر، شاھ ئەھمەد جوراس، مۇھەممەد سادىق قەشقەرلەرنى ئۈلگە قىلمىقىم، روھىي نۇرانە ئەلىشىر نەۋائىينى چىن قەلبىمدىن ئۇستاز قىلمىقىم لازىمدۇر. ئاھ، سۆيۈملۈك ئاتا-ئانا! سىلەر پەرزەنتىڭلارغا ھاياتلا ئەمەس، بەلكى قانات ئاتا قىلىدىغان ئەڭ قەدىردان پەدەرىم، مۇرەببىمسىلەر. ئۇخلاپ قالاي. ئەتە تېخىمۇ ھوشلۇق، بەردەم تۇرۇشۇم ئۈچۈن ئارام ئالاي. ئاڭلاۋاتقىنىڭلار بېلىققۇت تورىدىن ئاڭلىتىلىۋاتقان ئاۋازلىق ئەسەرلەر سەھىپىسى. سايرامدىكى ياش مۇدەررىس. مىلادىيە 1854-يىلى ساقساق مەدرىسىنى يۇقىرى نەتىجە بىلەن تۈگەتكەن موللا مۇسا ياشلىق كۈچى ۋە ئوتى بىلەن تاشقىنلاپ تۇرغان يۈرىكىدە ئارمانلار ۋە ئاتا-ئانا قېرىنداشلىرىغا، يۇرتداشلىرىغا، خۇللاس، سۆيۈملۈك يۇرتى باي ناھىيەسىنىڭ سايرام دىيارىغا بولغان مۇھەببىتىنى ئېلىپ، ئائىلىسىگە قايتىپ كەلدى. موللا مۇسانىڭ ئۆز قەدىم جايىغا قايتىپ كېلىشى يۇرتداشلىرى، مەھەللىدىكىلىرىنى تولىمۇ خۇرسەن قىلىۋەتتى. ياش ھەم مول بىلىملىك بولغان، ئالغان بىلىمى، يەتكەن كامالىتى ئۈچۈن سايرام مەدرىسىنىڭ مۇدەررىسلىكىگە تەيىنلەنگەن موللا مۇسانىڭ ئالىقانلىرى قولدىن قوللارغا، ئۆزى سورۇندىن سورۇنلارغا ئۆتتى، ئالماشتى. موللا ئەيسا قېرىپ قالغانىدى. لېكىن قىران ئوغلىنىڭ خاسىيىتىدىن ياشاردى. مېھرىبان ئانا پەرزەنتلەر خىزمىتى، تۇنجى ئوغۇلنىڭ ئايرىلىش پىراقىدا سەل مۈكچەيدى. ئەمما دانىشمەن يۈرەك پارىسىنى باغرىغا باسقىنىدا قەددى ئېلىپتەك تۈزلىنىپ قالدى. موللا مۇسانىڭ ئارقىسىدىن بەس-بەستە ئۆسۈپ يېتىلگەن، توغايلاردا دېھقانچىلىق، ئوقەتچىلىك بىلەن شۇغۇللىنىشقا تەقدىر قىسمەتلىرى قارار تاپقان قېرىنداشلار، شوخ ئىنى-سىڭىللار ھويلىدىكى قىزىل ئۆرۈكلەردەك چاقناپ كېتىشتى. توغايلارنىڭ تارتىنچاق، گۈزەل ۋە ھۇجرىلىرىغا مەھكۇم قىزلىرى زىبا قامەتلىك ياش مۇدەررىس ھەققىدە تاتلىق خىياللار سۈرۈشتى. ياش يۈرىكى ئىلىم ۋە قايناق ئارمانلار بىلەن تولۇپ تاشقان موللا مۇسا سايرام مەدرىسىدە خاسىيەتلىك كەسىپ ئىلىم تەلەپلىرىنى تەربىيەلەش، مەرىپەت ئۇرۇقلىرىنى چېچىش بىلەن شۇغۇللىنىشقا باشلىدى. ئۆز ۋاقتىدا سايرام مەدرىسىمۇ خېلى چوڭ، داڭلىق مەدرىسىلەرنىڭ بىرى بولۇپ، يېقىن ئەتراپتىكى يېزا-قىشلاقلاردىن ئۈزۈلمەي تالىپلار كېلىپ، ئىلىم تەھسىل قىلاتتى. سايرام ئۆزى كىچىك يۇرت بولسىمۇ، زامانىسىدا جەنۇبىي شىنجاڭ بويىچە قەشقەر، كۇچا قاتارلىق يەتتە شەھەردىن قالسىلا خېلى نامى بار ئىلىم ئەھلىلىرى توپلاشقان ھەمدە يىپەك يولىنىڭ مەركىزىگە جايلاشقان، كىشىلەر ئاغزىدا شەھەر نامى بىلەن ئاتايدىغان جاي ئىدى. شۇڭا سايرامنىڭ نامى ھەرقاچان بايدىن بۇرۇن تىلغا ئېلىناتتى. دەرۋەقە، ھازىرمۇ سايرام ۋە سايرامغا قوشنا يېزىلارنىڭ كىشىلىرى باي ناھىيە بازىرىنى باي بازىرى، سايرامنى سايرام شەھىرى دەپ ئاتىشىپ قويىدۇ. بۇنىڭغا بەلكىم ئەينى ۋاقىتلاردا سايرام ئەمەلدارلىرىنىڭ ئاقسۇ، كۇچا ئەمەلدارلىرىغا ئوخشاش مەرتىۋىدە بولغانلىقى سەۋەب بولغان بولسا كېرەك. بۇ توغرىسىدا كېيىنكى ۋاقىتلاردا زىكرىمىزدىكى يېتۈك ئالىم موللا مۇسا سايرامى مۇنداق دەپ يازغانىدى: خاقانى چىن مەنسەپدارلىرى ئەمىرلەر ئۇرۇقىدىن بولغان بىر كىشىدىن بۇ ئادەملەرنى قانداق قىلسا ئۇلار خانغا تەۋە بولۇپ خىزمىتىنى قىلىدۇ دەپ سوراپتۇ. ئۇ كىشى، بۇ ئادەملەر مېنىڭ سۆز بۇيرۇقۇمدىن چىقمايدۇ. ماڭا چوڭ مەنسەپ بەرسەڭلار، مەن ئۇلارنى ئۇلۇغ خانغا تەۋە قىلىپ بېرەي دەپ جاۋاب بېرىپتۇ. خاقانى چىن مەنسەپدارلىرى بۇنى ماقۇل كۆرۈپ، خانغا مەلۇم قىلىپ، ئۇنىڭغا ئاقسۇ، كۇچانىڭ ھاكىملىرى بىلەن ئوخشاش دەرىجىدە ئۈچىنچى جەرەلىك مەنسەپ بېرىپتۇ. شۇڭلاشقا سايرامنىڭ ھاكىملىرى بۇرۇندىنلا ئاقسۇ، كۇچانىڭ ھاكىملىرى بىلەن جەرەكە ۋە مەرتىۋىدە باراۋەر ئىدى. لېكىن ئۇلارغا قارىغاندا پۇقرالىرى ئاز ۋە يۇرتى كىچىك ئىدى. نۆۋىتى كەلگەندە سايرام دېگەن نام ۋە موللا مۇسانىڭ سايرامى دەپ ئاتىلىشىنىڭ سەۋەبى ھەققىدە توختىلىپ كېتەيلى. بۇ ھەققىدە تارىخى ھەمىدى ناملىق شاھانە ئەسەردە مۇنداق دېرەكلەر بار. قۇنتەيجى سايرامغا يېتىپ بېرىپ، بۇ جاينى ئىككىنچى قېتىم بېسىۋېلىپ، بىر نەچچە ئادەمنى ئۆلتۈرۈپ، تالان-تاراج قىلىپتۇ. بۇ چاغدا سايرام ئەھلى غوجا ئۇرۇقى، شاھ ئۇرۇقى، ئەمىر ئۇرۇقى دەپ ئۈچ قەبىلە ياكى ئۈچ ئۇرۇقتىن ئىبارەت ئىكەن. قۇنتەيجى بۇ ئۈچ ئۇرۇقنىڭ ئېسىل ۋە كاتتىلىرىنى تاللاپ، ھەر ئۇرۇقتىن 20 ئۆيلۈكتىن 60 ئۆيلۈك ئادەمنى ئەھلى ئاياللىرى ۋە بالا پەرزەنتلىرى بىلەن ئاق ئۆيلۈك قىلىپ كۆچۈرۈپ، ئۆز يۇرتى ئىلىغا ئېلىپ كەپتۇ. ئۇلارنى بۇ جايدا بىر يىل ئەتراپىدا تۇرغۇزۇپ، ئاندىن تۇرپانغا ئەۋەتىپتۇ. ئۇلار تۇرپاندا 2 يىلغىچە تۇرۇپتۇ. بۇ كۈنلەردە قۇنتەيجى يوقلۇق ماكانىدىن ئورۇن ئېپتۇ ۋە خاقان لەشكەرلىرىنىڭ ئىلى بىلەن ئالتە شەھەرگە كەلگەنلىك خەۋىرى ئاڭلىنىپتۇ. بۇ 60 ئۆيلۈك ئادەم ئەمدى ئۆز يۇرتىمىزغا كەتسەك بولىدىكەن دەپ، ھەدىستە ۋەتەننى سۆيۈش ئىماندىن دەپ كۆرسىتىلگەندەك، ئۆز يۇرتىغا كېتىپ، قوۋم-قېرىنداشلىرىغا ئۇلىشىش ئۈچۈن تۇرپاندىن قوزغىلىپ، مۇزداۋانغا كەلگەندە، چىن خاقانىنىڭ چېرىكلىرى ئۇچراپ، چېرىك بېشى كۆچمەنلەردىن، سىلەر نېمە ئادەم دەپ سورىغاندا، ئۇلار ئۆز قىسمەتلىرى، ئەرزى ھالىنى بايان قىپتۇ. چېرىك بېشى شەپقەت يۈزىسىدىن، ئۇلۇغ خاننىڭ چېرىكلىرى كەلدى، يوللار قالايمىقان، تىنجىپ بولغۇچە دېھقانچىلىق قىلىپ كۈن ئېلىپ تۇرۇڭلار دەپ سەۋەب كۆرسىتىپ، ئۇلارنى ياقىرىق دېگەن جايغا ئېلىپ كېلىپ ئورۇنلاشتۇرۇپتۇ. ئۇلار بۇ يەردىمۇ بىر نەچچە يىل تۇرۇپ، ئاخىر باي تەۋەسىگە بېرىپ ئورۇنلىشىپتۇ. بۇ يەردىمۇ بىر مەزگىل تۇرۇپ، يەنىلا كۆنەلمەي، تاغ ئېغىزى ۋە كەڭرى جاي ئىكەن دەپ، ئۇشبۇ سايرامغا كېلىپ توختاپ قاپتۇ. ئۇلار ئەسلىدە تاشكەنتنىڭ سايرام دېگەن جايىدىن كەلگەنلىكى ئۈچۈن، باشقىلار ئۇلارنى سايرامى دەپ ئاتاپتۇ. دەرۋەقە، سايراملىق پېشقەدەملەر ھازىرغىچە بىزنىڭ ئەسلى يۇرتىمىز تاشكەنتنىڭ سايرامى، ھازىرقىسى بولسا كۆچكەن سايرام دېگەن گەپلەرنى قىلىپ قويىدۇ. ئالىم مۇشۇ ئەسىرىدە يەنە ئۆز نەسەبى ھەققىدە توختىلىپ، يەنە مۇنداق مەلۇماتلارنى بېرىدۇ. غوجا ئۇرۇقى دېگەنلەر ئۆزلىرىنى ئەلەۋىلەر، يەنە ئەلى كېرە موللا ۋەجھۇ بىلەن نەسەبلىشىش دەپ ھېسابلاپ، بىز ئۇنىڭ ئەۋلادى بولىمىز دەپ پەخىرلىنىدۇ. كەمىنە مەنمۇ ئۇشبۇ ئۇرۇقتىن بولىمەن. ئاتا-بوۋىمىزدىن قالغان خۇشمۇبارەك شەجەرە ھازىرمۇ مەۋجۇت بولۇپ، مەن ئۇنى تەۋەررۈك قىلىپ ساقلىماقتىمەن. تارىخى ھەمىدىيدە قەيت قىلىنىشىچە، غوجا ئۇرۇقىغا بېرىلگەن ئالىي يارلىق نىشانى مىلادىيە 1538-يىلى موللا مۇسا سايرامىنىڭ 12-بوۋىسىغا بېرىلگەن بولۇپ، موللا مۇسا مۇشۇ ئەسەرنى يازغۇچە ئۇنى تەۋەررۈك قىلىپ ساقلاپ كەلگەن ۋە ئۆز كىتابىغا كىرگۈزگەن. يۇقىرىقى كىتابلاردىن كىتابخانلىرىمىز باي سايرامنىڭ ئايرىم ئالاھىدىلىكلىرىنى ۋە ئاتىلىش تارىخىنى، موللا مۇسانىڭ كېيىنكى ۋاقىتلىرىدا ئۆز ئەسەرلىرىگە سايرامى تەخەللۇسىنى ئىشلەتكەنلىكىنىڭ سەۋەبىنى بىلىۋالدى. ئەمدى ئەسلى ماۋزۇغا قايتايلى. شۇنداق قىلىپ، موللا مۇسا ئۆز يۇرتىدا ئۆزى بىر چاغلاردا ئىلىم تەھسىل قىلىپ، جاھان ھېكمەتلىرى ۋە سىرلىرىدىن دەسلەپ خەۋەردار ۋە بەھرىمەن بولغان، بىلىمنىڭ چوڭقۇر كانلىرىغا شۇڭغۇپ، ئەقلىي كامىللىقىغا يۈزلىنىش، مەرىپەت بۇلاقلىرىدىن قانغۇچە شەربەت ئىچىش تەقەززاسىدا ئاساس سالغان سايرام مەدرىسىدە چىن ئىشتىياقى بىلەن شاگىرت تەربىيەلەش ئىشىغا كىرىشىپ كەتتى. گەرچە ساقساق مەدرىسىدە نۇرغۇن بىلىم ھاسىل قىلغان ۋە نۇرغۇنلىغان يېڭىلىقلاردىن خەۋەردار بولغان بولسىمۇ، ئۇنىڭ قەلبىدە ئاتىسى يەنىلا بىلىمدان ئۇستاز ۋە تەلەپچان پەدەر ئىدى. ئىسلام ئەركان ئەھكاملىرىدىمۇ، ئۇيغۇر مىللىتىنىڭ شانلىق دەستۇرلىرىدىمۇ ئۇ ئاتا-ئانىغا ۋاپادارلىق، كۆيۈمچانلىق ۋە ھۆرمەت كۆرسىتىشنىڭ، بىلىمگە نىسبەتەن تەلەپچان، كەمتەر بولماقنىڭ خىسلەتلىرىنى، قائىدە-مىزانلىرىنى ئۆگەنگەنىدى. ئاتىسى سۆزگە ئېغىز ئاچسا، ئۇ ئەدەپ بىلەن تىڭشايتتى. پەرزەنتلەر غېمىدە يىللارسېرى قەددى دال بولغان، قېرىغانسېرى كۆڭلى يۇمشاق، كۆزى ياشلىق بولۇپ قېلىۋاتقان موللا ئەيسا ئوغلى موللا مۇسانىڭ نەۋقىران، پاكىز سۇمباتىغا كۆز سالغىنىدا زوققا تولاتتى. ئۆزى ھاياتىدا يېتەلمىگەن ئىلمىي يۈكسەكلىكلەرگە ئوغلىنىڭ قەدەم يەتكۈزۈشىنى ياراتقۇچىدىن تىلەيتتى. بۇ جەھەتتە ئانىنىڭ تىلەك، تۇيغۇلىرى ئاتىنىڭكىدىن كەم ئەمەس. ئۇ ئوخشاش پەرزەنتلەر ئارىسىدا موللا مۇساغا ئايرىمچە كۆيۈپ پىشاتتى. سايراملىقلار ئارىسىدىمۇ موللا مۇسانىڭ ئىززەت-ھۆرمىتى بۆلەكچە ئۈستۈن بولۇپ، بىلىملىك، ئوقۇمۇشلۇق ئادەملەر كۆپ بولغان سايرامدىكى خەلق موللا مۇسانىڭ ياپياش تۇرۇپلا مۇدەررىسلىك لاياقىتىگە ئىگە بولغان، كۆزلىرى چاقناق، خىيالچان ۋە ئېغىر-بېسىق ئوغلىنى چىن دىللىرىدىن ھۆرمەت قىلىشاتتى ۋە ئۇنىڭدىن پەخىرلەنگەندەك پاراڭلىشاتتى. ئەلقىسسە، بىر بامدات نامىزىدىن كېيىن جامائەت ياش مۇدەررىسنى مېھرابقا تەكلىپ ئېتىشىپ، خېرىدىن بېرى ئويلاپ كېلىۋاتقان بىر تىلەكلىرىنى ئىلتىجا قىلىپ بېرىشىنى موللا مۇسادىن سوراشتى. چوڭلار ئارىسىدا ھەم پەخىر، ھەم دەككە-دۈككە ئىچىدە ئولتۇرغان ئاتىسىدىن سەل-پەل ھېيىقىپ، كۆڭلى لال بولغان موللا مۇسا ئاخىر بىردىن غەيرەتكە كەلدى-يۇ، شەرىئەت يولى ۋە تەرىقەت ئىنتىلىشلىرى ھەققىدە ئاجايىپ ئىبرەتلىك ھېكايەتلەر، كالامۇ شەرىپ ۋە ھەدىس نەقىللىرى، دانالار ھۆكمەتلىرىنى جاي-جايىدا ئاجايىپ چېۋەرلىك بىلەن تىلغا ئېلىپ ۋەزخانلىق قىلدى. تىڭشاپ ئولتۇرغانلارنىڭ كۆڭۈل بوستانلىرى ياش ئىزدەنگۈچىنىڭ پاساھەتلىك نۇتقىنىڭ مەيىن، خۇشبۇي شاماللىرىدىن سەگىپ، خېلى ۋاقىتلارغىچە موللا مۇسانىڭ تەرىپىنى ئېغىزلىرىدىن چۈشۈرمەي يۈرۈشتى. بۇ ئىش تۈپەيلى ھەممىدىنمۇ كۆپرەك ۋە بەتتەر ھاياجانلانغان، ماختانغان موللا ئەيسا شۇ كۈنى ئائىلە نەسەبنامىسى تىركەلگەن كونا مۇقاۋىلىق ئەپلىك دەپتەرنىڭ ئاخىرىگە مۇنداق قۇرلارنى پۈتكەنىدى. ئىبارە كۆڭلۈمنى شاد ئەتتىڭ شۈكرى. مەن پېقىر قۇلۇڭنى ياد ئەتتىڭ شۈكرى. قېرىلىق بېغىمدا ئۈندى سەۋر ھال، قەددىدەك تىكلەندى قەددىم ئەسلى دال. سولماسۇن ئوغلۇمنىڭ بۇلبۇل زەبانى، ئەسلى كەم بولمىغاي جىمى ئىمكانى. تاڭ سەھەر. سايرام مەدرىسى ئەينى يىللىرىدىكى بالا موللىغا ئوخشاش چۈچۈك تىللىق، قوڭلاق گۆدەكلەرنىڭ چۇرۇلداشلىرى بىلەن يەنە كۈندىكىدەك ئويغىنىپ جانلاندى. تەلەپچان موللا مۇسا ئۆزى گۆدەك ۋاقىتلىرىدىكى سەھەر تۇرۇپ تەكرار قىلىش، يادلاش ئادىتىنى شاگىرتلىرىغا تەلەپ قىلىپ قويغان ۋە سىڭدۈرگەنىدى. ئۇ گاھ ھۇجرىغا، گاھ لەمپە تېگىگە قاتناپ، گۆدەك ئىلىم تەلەبەلىرىنىڭ ئەتىگەنلىك مەشىقىگە يېتەكچىلىك قىلاتتى. بىرلىرىنى ماختايتتى، بىرلىرىنى تەنبىھلەيتتى. ئۇنىڭغىچە يېقىن ئارىدىكى ئۆيلەردىن قاتناپ ئوقۇيدىغان شاگىرتلارمۇ بىر-بىرىدىن كېلىپ تولۇقلاندى. بالىلارنىڭ ھەر بىرى ئالدى بىلەن ئۇستازىنىڭ ئالدىغا كېلىپ سالام بەجا كەلتۈرەتتى. گاھىلىرى دادىسى ئەۋەتكەن ئاز-تولا ئىلتىپاتىنى ئەكەلگىنىنىڭ مىقدارىغا، قىممىتىگە قاراپ ھەر خىل ئىپادىلەردە ياش مۇدەررىسكە سۇنۇشاتتى. لېكىن موللا مۇسا كىم قانچىلىك ۋە نېمە ئېلىپ كەلمىسۇن، ئوخشاشلا ئىللىق چىراي ۋە شېرىن سۆز بىلەن قوبۇل قىلاتتى ۋە شاگىرتلىرىنىڭ ئائىلىسىگە رەھمەت، ياخشى تىلەكلەر يوللايتتى. سايرام مەدرىسىدىكى بارلىق تالىپلار ياش مۇدەررىسنى ئۆتكۈر زېھنى، مول بىلىمى بىلەنلا ئەمەس، ئەنە شۇنداق قانائەتچان خىسلىتى، تەمەدىن، كىبىردىن يىراق پەزىلىتى بىلەنمۇ ياخشى كۆرەتتى. ئەلۋەتتە، ئۆز دىلپارىلىرىنى مەزكۇر مەدرىسىدە موللا مۇسانىڭ ھۇزۇرىدا ئوقۇتۇۋاتقان ئاتا-ئانىلار مۇشۇنداق ھېسسىيات ۋە پىكىردە ئىدى. موللا مۇسا سايرام مەدرىسىدە مۇدەررىسلىك قىلىۋاتقان چاغلىرىدا پات-پاتلا توغايلارغا بېرىپ، ئاتا-ئانىسىنى ۋە قېرىنداشلىرىنى يوقلاپ تۇراتتى. دەم ئېلىش مەزگىللىرىدە ئۇ مۇدەررىسلىك سالاپىتىنى ۋە موللا سۈپەت كىيىملىرىنى سېلىپ تاشلىۋېتىپ، خۇددى بىر تۇغقان ئىنىلىرىگە ئوخشاشلا بىر ئىشچان، دىتلىق دېھقانغا، باغۋەنگە ئايلىناتتى. ئۆينىڭ قاتتىق يىرىك ئىشلىرىنى ئىلاجى بار كۆپرەك قىلىپ، ئانىسىنى، ئىنىلىرىنى خۇش قىلىشقا تىرىشاتتى. بۇنداق چاغلاردا ئانا پەرۋانە بولۇپ، موللا ئوغلىنىڭ ئەتراپىنى ئەگىيتتى. موللا مۇسامۇ ئانىسى بىلەن كۆپرەك مۇڭدىشىپ، ئۇ غەمخورىنىڭ كۆڭۈل ئېتىزىنى پەرزەنتلىك مېھرى چەشمىسى بىلەن چېلىقىشتىپ سۇغىرىشقا تىرىشاتتى. بىر تۇغقان ئىنىلىرى ساددا، مۇلايىم ۋە كۆيۈمچان بولۇپ چوڭ بولۇشقان. ئۇلار موللا مۇسانى تاغدەك ئۈستۈن كۆرۈشەتتى ۋە ئۆزلىرىنىڭ شۇنداق بىلىملىك، ئەل نەزىرىدە ئىناۋىتى ئۈستۈن ئاكىلىرى بولغانلىقى بىلەن ھەر دائىم پەخىرلىنەتتى. ئالدىنقى بەتلەردە قەيت قىلغىنىمىزدەك، موللا مۇسا ھەر قېتىم ئائىلىسىگە قايتقاندا، مەسچىت جامائىتى بىلەن دىدارلىشىپ، نامازدىن كېيىن يۇرتداشلىرىنىڭ تەلىپى بىلەن ۋەزخانلىق مۇنبىرىگە چىقىپ، چاڭقاق دىللىرىغا شەرىئەت ۋە تەرىقەت بايانلىرىدىن يامغۇر سېپەر ئىدى. دېھقانچىلىق ئالدىراش پەيتلىرىدە دېھقان يۇرتلىرى ھەسەل ھەرىلەرنىڭ ئىنىنلىرىدەك قاينام تاشقىنلىققا چۆمۈپ كېتىدۇ. 7 ياشتىن 70 ياشقىچە ھەممە ئادەم دالادا، ئېتىز باغلىرىدىن خامان قۇچىقىغىچە يامراپ، جىددىيلىككە بېرىلىدۇ. بىر يىللىق ئەجرىنى بىر تاللاپ يىغىدۇ. ئادەت بويىچە مۇنداق چاغلاردا سايرام مەدرىسىمۇ تالىپلارنى بىر مەزگىل ئوقۇشتىن ئازاد قىلىپ، ئۇلارنىڭ ئېتىز-ئېرىق ئەمگەكلىرىدە ئاتا-ئانىلىرىنىڭ قولىغا قول، پۇتىغا پۇت بولۇشلىرىغا ئىمكانىيەت يارىتىدۇ. بۇ مەزگىلدە موللا مۇسامۇ ئائىلىسىنىڭ يىغىم ئىشىغا ھەمكارلىشاتتى. ھەممىدىن كۆڭۈللۈكى ئوما مەزگىلى ئىدى. كۈننىڭ قىزىقى قانچە ئۆتكەنسېرى ئومىچىلار ئۆزىنى شۇنچە راھەت، كۆڭۈللۈك سېزەتتى. تەرلەر بويۇنلاردىن، ماڭلايلاردىن شۇرقىراپ ئېقىپ، تەنلەردىن دېھقانغا خاس بىر خىل پۇراق ئاڭقىيتتى. موللا مۇسا دائىمقىدەك بىر ياقتىن ئوما ئورغاش، يەنە بىر ياقتىن توختىماي كاللىسىدىكى تۈگىمەس خىياللار، مۇنازىرىلەر بىلەن بەند ئىدى. توساتتىن ئىتتىك ئوغاق ئۇنىڭ سول قولىنىڭ باشمالتىقىنى كېسىۋەتتى. ئاغرىق ئازابى تەن-تېنىگە تاراپ، شۇرۇلداپ ئېقىۋاتقان قاننى توختىتىش ھەلەكچىلىكىدە ئۆزىدىن سەللا نېرىدا باغ باغلاۋاتقان ھېلىئاخۇننى چاقىرغان موللا مۇسانىڭ ئەتراپىغا بىردەمدىلا قېرىنداشلىرى توپلاندى. بىرى نەدىندۇر لاتا تاپتى. بىرى يەردىن نەم توپا ئالدى. بىر پەستىن كېيىن تېڭىلغان قولنىڭ ئاغرىقى كىچىككىنە يەڭگىللىۋىدى، موللا مۇسا ئەنسىرەشكەن قېرىنداشلىرىنى خاتىرجەم قىلاي دېدىمۇ، چىرايىغا قىزىقچىلىق تۈسى بېرىپ قوشاق توقۇدى. يېمەي تويدۇم بۇنداق ئاشقا، چۈمۈش تەگدى ئالتۇن باشقا، بۇ ئورمىنى ئورمىسام، كۈنۈم ئۆتمەيدۇ مۇندىن باشقا. ئەتراپتىكىلەر موللا مۇسانىڭ ھازىر جاۋابلىقىدىن سۆيۈنۈپ ۋە قوشاقنىڭ ھەجۋىيسىدىن قىزىقسىنىپ پاراققىدە كۈلۈپ كېتىشتى. بۇ قوشاق موللا مۇسانىڭ ئورغاقتا قولنى كېسىۋالغانلىق خەۋىرى بىلەن قوشۇلۇپ، قوشنا ئېتىزلارغىمۇ تارىدى ۋە خېلى ۋاقىتلارغىچە مەشھۇرلىنىپ يۈردى. بېلىققۇت شىركىتىدە ئاۋازغا ئېلىنىپ، بېلىققۇت تورىدا ئاڭلىتىلىۋاتقان ئۇيغۇر يازغۇچىسى مەھمۇد مۇھەممەدنىڭ تارىخنىڭ كۆزى موللا مۇسا سايرامى ناملىق ئەسىرىنى بۈگۈن مۇشۇ يەرگىچە ئاڭلاتتۇق. داۋامىنى ئەتىكى ئاڭلىتىشىمىزدا داۋاملىق ئاڭلىتىمىز. ياقتۇرۇپ ئاڭلىغىنىڭلارغا رەھمەت. شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى بىلەن شىنجاڭ بېلىققۇت شىركىتى بىرلىشىپ ئىشلەپچىقارغان بېلىققۇت خەزىنىسى ئۇيغۇر خەلقىنىڭ ئۆرپ-ئادەت، مەشھۇر شەخس، تېبابەت، ماقال-تەمسىل، چۆچەك، رىۋايەت قاتارلىق ئۇيغۇر مەدەنىيەت خەزىنىسىدىكى بىباھا گۆھەرلەر. كارتون ئېلىپبە، قانۇن-نىزام، ئىشارەت تىلى، تەنتەربىيە، فىزىكا، خىمىيە قاتارلىق 600دىن ئارتۇق كەسپىي ساھەدىكى ئۇيغۇرچە، خەنزۇچە، ئىنگلىزچە ئۈچ خىل تىل، 6 مىليوندىن ئارتۇق سۆز، ئاۋاز ھەم سۈرەت بىر گەۋدىلەشتۈرۈلگەن كومپيۇتېر يۇمشاق دېتالى. بىلمىگەننى بېلىققۇتتىن بىل. بېلىققۇت خەزىنىسى. بېلىققۇت خەزىنىسى. بېلىققۇت خەزىنىسى. بېلىققۇت خەزىنىسى.